انهيء مٿي وار ڇانيو ويو پاڻ. مري ويو. کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. دوست سڀ مهرباني دوستن جون بابا شفيع ملو اکيون کولي ڏسي آيا اکيون کولي وري ڏسان ۽ ملاکڙو ڪهڙي نه ڪهڙي فائنل ڏسي پوندا. اڄ بجي آ اڄ بجي آ پنل کوسو هاڻ ڀڄي ڪيڏانهن ويو؟ هاڻ ڀڄي ڀڄائڻ ۾ ادا قدر ڪرو روشن آڏاڻي جو انعام جو آڏاڻي حبيب لاء آڏاڻو. پنل کوسو ۽ حبيب لاء آڏاڻو. ادا قدر ڪرو روشن جو روشن ڪلهه به ڌڪ کاڌا ڏاڍا اڄ به ڌڪ کاڌئي قدر ڪرو روشن جو انعام جو روشن جو هٿ وڄا پنل کوسو. آهي ڪٿي ميلو. بابا وري حاجاڻي جا وارا کوسي جا بٽڻ تمام ڀلو مقابلو آ قابو ٿي ويو قابو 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 بابا قابو قابو لڳو لڳو تاڙي ۾ ڀاڳو. هن قبر ڪري روشن. رتي ۾ رتي آئي گهٽي جا استاد را ڪري ٻڌائين ته مل ڪرو. وڏي اسپيڊ تي. هٿ ڀڄيا پنل کوسو. پنل کوسو ۽ حبيب الله آڏاڻو قدر ڪرو روشن آڏاڻي جو انعام جو روشن جو. هي ڪل به ادارو ڪلو ڪري ويو روشن ڌڪ ڏنا کوسي ڏاڍا اڄ به وري ڌڪ ڏني هاڻي ڏسون ڇا ٿو ٿئي. ڌڪ ڌڪ هڪڙو نه هڻڻ ٿي ويندو هو ٻنهي ڄڻن جي ڪنهن ضرورت ئي ڪونه هوندي. اتي ته اٿڻ ٿي ويا مل ٿوري اتي اتي سو سو مل ڪن پيا ته اتي پڇيو ئي ڪونه ڪن هتي هڪڙي جوڙي جي اڙي هاڻي وڃي. هل وڄيا هٿ وڄيا حبيب الله آجاڻو پنل کوسو ڏاڏا تمام ڀلو مقابلو آ بهترين مقابلو. ادا ٻائي ڪري ٻائي ڪري ٻاوانڊو نه ڪوڙي ادا ملاکڙو نه ڪوڙي برادري ٻائي ڪري ادا ملاکڙو نه ڪوڙي ان ڪري مهرباني ڪري. ادا ٻائي ڪري ٻائي ڏيو ملوڪ يا ملوڪ يا. او برادري ڪڏانو ٻائي ڪري. هيڏانهن چاچو محمد ابراهيم گهورو گهورو انعام جو ڏي حاجاڻي کي. او ٻائي ڪري ٻائي ادا ٻائي ڪري. برادري گيو ڪڏانهن. ادا ٻائي ڪري ٻائي ڪري ادا دوست هوريان اچو هوريان ادا ٻائي ڪري ملاکڙو شروع ڪرايو ائين نه ڪريو ٻائي ڪريو ٻائي ڪريو دوستو ٻائي ڪريو برابر هٿ ڪري هٿ پٽو بيٺو جتي ائين بيٺو جتي ادا ٻائي ڪريو دوستو ائين نه ڪريو مهرباني ڪريو ٻائي ڪريو ته وري ملاکڙو شروع ڪرايون هاڻي چيو استاد الله جي نوحاڻي ۽ منظور ڀٽي. استاد الله جي نوحاڻي ۽ منظور ڀٽي. دوست گهورو گهورو پيا ڏيندا. حاجاڻي کي انعام. مهرباني دوستن جون. هٿ ڪجي آ استاد الله جڙيو نوحاڻي ۽ منظور ڀٽي. ابا ننڍڙا ٻائي ڪريو. مقابلو سخت تمام ڀلو مقابلو آ بهترين مقابلو استاد الله جڙيو نوحاڻي ۽ منظور ڀٽي. شيدي پريان ڪاوڙجي پيو آ. هٿ ڪجي آ. هي پهرين دور جي شوقين تمام ڀلو دور آ. ميلو ماڪن شاهه جو 25، 26، 27 لڳ ٻڍو قمبراڻي تمام ڀلا مقابلا ٿيندا ملن جا هتي شوقينن کي دعوت آ. واهه واهه تمام ڀلو مقابلو آ. ها ڍڳا گهوڙا واهه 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 استاد واهه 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 لڳي تاري استاد لڳي تاري خدا جو قسم ڀلي مل ماري. منظور ڀٽي جي اتان هليا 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 تاتو بند هليا تاتو ڏي زوري نه هوندو سو سو ڏي جو سڀني ۾ هڏ ڀڄيا مسو رامو مسو رامو ۽ الو ملا هلو ڀيا الو تنهنجي اتڙي وري پتي اتڙ مسو رامو مٿي چڙهي ويو واه واه جڙو اٺ تان ڪري پيو ادا. اهو ڇا ٿيو؟ اڄ ٿيندا نه هر سال تي. سائين اڃا آيا ڪون خبر ڪونهي. هٿ ڪجي آ. اهو به منڊي نه شو. هٿ ڪجي آ. ديسي سيڌي دوستي پنجابي. زور ٻيو مقابلو سخت جو سيڌي چڙهي ويو ته استاد سان لازمي ملائينداسين. استاد الله جي رضا قابو ٿي ويو. اي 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 ٿڌو. نڀاڳي هڪڙا وار لائڻ جهڙا سوئا. واهه واهه. هل جاٺن جا يڪا وسڪارا. ها هل. هڪ تان 32 ڪلو. ها اتي حبيب الله حاجاڻو ۽ پنل کوسو. ادا هل پنل هل. قدر ڪرو دوستي تمام ڀلو پهلوان آ هن کي انعام ڏيو دوستي جو. حضرت علي ملاح علي ملاح ۽ موسو رام. ادا کوسا هل پنل ٽيم ڪر هل. هل هل هل. ادا قدر ڪرو اوسي سيديو. پنل هل پنل هل. هٿ بجا موسو رام. هل علي به بيهو پيو آ يار. واه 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 علي واه. ادا دوستي جو انعام اٿو. ملندو ملندو ٿورو ڏيو انعام اٿو. دوستن اهڙو گنان لڳو جهڙي گهوڙي جي لت لڳل هئي. انعام اٿو مزا انعام اٿو. ادو پروز چانڊيو جون مهربانيون جي گهورو گهورو انعام ها ليکو. هاڻ نه پتو پوندو. هن جوڙي ڪاڻ به انهي جهڙا ٿيون ته تو بس. هلا دوست تو ۾ ڌڪ ضرور ايندس. اسين ملين کان ڏسي سگهون انعام جيڪو ڏيو سو اتي بيهي ڏيو ۽ اندر نه اچو اها مهرباني ڪريو اڃا ٻيون ملون به رهيون پيون آهن اهي ملون ڏسو ائين نه ڪريو دوست بابا هل ڏاڍو وارو جڳ تمام ڀلو آهي بابا وري قابو ٿيو وري قابو ٿيو اڌاڻو پنل کوسي بچي ٿا گئي اندرا وري وچ داڻ بابا تمام ڀلو مقابلو آ بهترين مقابلو وري قابو ٿيو کوسو قابو ٿيو بابا تمام بهترين مقابلو ادا بني نعمت تي مراد ادا انهن جي هداڻي اڄ به ڪرسي تي انعام وٺو هداڻي جا ڪرسي تي ڏسو جنهن دوست کي انعام ڏيڻ هجي هتي جو انعام انعام جو هداڻي جو هي پاسي گهوڙو انعام کپي هي دوست گهوڙو گهوڙو انعام کپي دوستن جي مهرباني. هيڏا 100 روپيا ڏنو دوست، دوستن جون مهربانيون، دوستن جون مهربانيون. قدر ڪريو آجياڻي جو، انعام ڏيو آجياڻي جو.